منهنجو شاگردن کي انعام ٿو ڏئي ۽ سلام ڪندي مون کي هي منهنجو شاگرد آ گلزار لاشاري سانگهڙ جو مون کي نوٽ کوڙيو اٿئي ۽ سلام ۽ پهلوان ۽ لونگ ملاح کي واه سري نبا جمالي جي جمالي. سنڌ ٽي اي جي طرف کان ملاکڙو آ شير سنڌ ته هن ڊويزن ۾ ٽي ضلعا آهن نوابشاهه، نوشهرو، سانگهڙ 18 مل چونڊيا اٿن 18 مل ٻين کي فيس نه ملندي هي سنڌ ٽي وي وارن جي طرف کان ڪو به ڏک نه ڪري فيس ملندي. ٻڌو جنهن ويهاريو پنهنجي ڀان سڌ سئوٽ کي لاء ڪڏهن نڪ ڀنگ نه ويهاريا ايوب لنڊ. انٽرنيشنل جنرل سيڪريٽري ضلعو شهيد بينظير آباد پهلوان الله داد راهو موجود آهي پهلوان محمد صالح هوٿي پوٽو گڏ ويٺا آهن هتي جا پهلوان ۽ شهناز ڪيريو پهلوان قربان هوٿي پوٽو جان محمد بگٽي بگٽي پهلوان قربان هوٿي پوٽو مل پهرين ٻيو رائونڊ واھ بگٽي واڙي بگٽي سانگهڙ واھ بگٽي سانگهڙ واڙي بگٽي. پهلوان سائين نجف شاهه صاحب آيو آهي ۽ مخدوم سائين بهتو اڄ ملي ٿو انٽرنيشنل الله داد راهو. ملي ٿو مخدوم جناب مخدوم دادا سائين جانب شاهه. پوئين ملا مون ڪري ويٺو وڃي سر آفيسر ويٺا گڏ چيا سائين ارشاد منصور صاحب جيڪي ٿيٽر جي ملي ڪندا نمائندگي ۽ ٻاهران سنڌ ات بورڊ جي ڪندڙ ميري ڪندا نمائندگي لنڊي پهلوان جمالي پهرين مل ماريو آ. پهلوان جان محمد سليم جمالي پهلوان جان محمد لنڊ سليم جمالي جمالي پهلوان واھ پهلوان اهو پهلوان جان محمد لنڊ جي سليم کي ماريو آهي جمالي کي جان محمد لنڊ واھ لنڊ واھ واھ پهلوان لنڊ واھ جان محمد انعام ڏيو بگٽي کي. هٿ جا پهلوان امداد ملاح جا. ملاح امر حبيب مري امري گجبو گجبو مري ملاح هي ميبر ملاح کڙو آ هي شير ميبر ملاح کڙو شير ميبر جنهن شاگرد آ پهلوان محمد بردي محمد بخش بردي هي به ميربر آ ۽ علي شير ميربر سانگهڙ پهلوان بسم الله مري ڪي بعد ۾ ڪا پهلوان ۽ پهلوان مري کي مري سانگهڙ جو آ مري ۽ پهلوان پري علي شير پري علي بي. بسم الله مري علي شير ۽ پهلوان غلام نبي چانڊيو مقابلو اچو آ پهلوان ٽيڊي شيدي ضلعو مٽياري پهلوان پهلوان امداد ملاح هيلا پهلوان هي شير سنڌ ملاکڙو آ شير سنڌ ۽ سنڌ ٽي آرن جي طرف کان شير سنڌ ملاکڙو ۽ شير ميربر شير سنڌ شير ميربر ملاکڙو آ پاران سنڌ ٽي آر آ مهرباني رپورٽرن جي ۽ چينل وارن سنڌ ۽ ٽي آر چينل وارن جي وڏي مهرباني آهي پهلوان مري واھ يا مل يا مل ڪنهن ماريو ملاح ماريو واھ ملاح واھ اڄ بيٺا آهيو نه مٿان ڏسيو واھ ملاح واھ واھ پهلوان اڄ ممتاز زرداري اڄ ممتاز زرداري پهلوان حضرت زرداري شير سنڌ ملاکڙو شير ميرپور سنڌ ٽي وي وارن جي مهرباني سنڌ ٽي چينل وارن جي وڏي مهرباني آهي پهلوان جنهن تمام سائين مل عزتن کي تمام مٿي اچاريو آهي سنڌ ٽي وي وارن پهلوان حضرت زرداري پهلوان شفيع محمد رند رند ۽ زرداري رند ۽ زرداري اڳيان پري ٿورو پهلوان حضور واھ واھ پهلوان زرداري واھ زرداري گوڏ لڳي ويو واھ زرداري واھ هيو پهلوان حضور زرداري لطيف جي ايوارڊي پهلوان حضور زرداري اچو غلام نبي چانڊيو پهلوان علي شير ملاح ملاح هڪڙو ڀلو پيو هلي سنڌ ٽي وارن طرف کان شير سنڌ شير ميرپور شير سنڌ ملاکڙو هي منور صاحب موجود آهي ۽ اسان ٻئي ڀائر ويٺا آهن واھ واھ پهلوان هيو پهلوان ميرپور علي شير واھ ملاح واھ پري ملاح غلام نبي ماريو علي شير ميرپور پهلوان غلام عباس بردي ويٺو آهي پهلوان هٿ وجهيا پهلوان قربان جا قربان جان محمد بگٽي. لنڊ قربان عمر آهي. پار هوتي وارو انڙ، ياد رهي انڙ نه سردار، سردار جان ته منهنجو انڙ، ان خاص ماڻهو آهن. قربان ۽ پهلوان واه قربان هوتي پورا واه واه انڙ واه واه انڙ انڙ ڀوٽي ماري پهرين مل. هي قاضي آهي. اها ٿي هن جي ڀيڻ. پهلوان اجا پهلوان حيدر خاصخيلي ممتاز ملني پيريو ملني پيريو ممتاز حيدر ملني پيريو حيدر ممتاز ملني پيريو پهلوان بيهو. ناظرين ڊائريڪٽر اسپورٽ نيوز قابل راند لاء ببر سازن چيو آهي ته جناب محترم مانوارا مخدوم ارشد صاحب جن پهتا. لڳي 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 تاڙي لڳي تاڙي لڳي تاڙي مخدوم سائين لڳي تاڙي مخدوم لڳي تاڙي مخدوم صاحب جي تاڙي هڪڙو آفيسر آ ٻيو مخدوم آهي مخدوم ارشاد علي. واھ پهلوان بنڀرا. هيو پهه بنڀرو ماريو پهلوان سائين شوڪت علي شاھ پهلوان سائين شوڪت شاھ ماريو هزار مليو پل پهه رئيس محبوب خان سريوال جو پهلوان قربان کي پهلوان قربان کي 1000 رپيا رئيس جناب محترم محبوب خان سريوال واھ پهلوان هيو پهلوان جماريو آهي پنهنجي پهلوان کي عبدالرحمان عالماڻي کي انعام ڏيو ملن قتل ڪيو ملن جو قتل ڪيو اچي پهلوان فدا اچي فدا ملا اچي فدا اچي غلام نبي چانڊيو واھ پهلوان واھ پهلوان غلام رسول واھ جلباڻي واھ غلام رسول جلباڻي جلباڻي ماريو پهلوان ڀرجي کي پهلوان غلام رسول جلباڻي اچي غلام نبي چانڊيو علي شير پهلوان ملاح غلام نبي چانڊيو علي شير ملاح پهلوان غلام نبي چانڊيو اچو الانو مري پهلوان الانو مري الانو مري. پهلوان فدا ملاح هيڏانهن پهلوان رحيم مري غلام نبي چانڊيو علي شير ملاح سانگهڙ سانگهڙ نواب شاهه سخت مقابلو شير سنڌ ملاکڙو شير ميرپور منور صاحب موجود آهي مهرباني پهلوان. مخدوم صاحب مونکي ياد ڪيو ته وچڙيا تون جيڪب آباد هئين. تنهن ٻڌايائين قريشي صاحب کي ته نذير مست هوندو آ ملاکڙي ۾ يا صاحب جي مهرباني آ. واهه پهلوان هيء فدا ملاح مير وار فدا مهرباني مخدوم صاحب جن جي آهي جنهن وٽ 30 يارن ٿورو وڃو آ ته مخدوم صاحب جن پهتا آهن هيڊ ڪوارٽر کان مخدوم ارشاد علي جيڪي سنڌ بورڊ جا نمائندا هوندا آهن ڀيٽائي قلندر تي مخدوم ارشاد سان گڏ آ ۽ جناب محترم سائين قريشي صاحب شعيب قريشي ڊائريڪٽر اسپورٽ نيوز. هي ملاکڙو آ شير سنڌ شير ميبر ملاکڙو ڀل جيڪب آباد کان وٺي ڪراچيء تائين شير ميبر. هي پٽ هڪڙو سارجنٽ آ، ٻيو پٽ مئنيجر آ، ٽيون سب رجسٽرار آ، ٽيون وزير قانون جو پي اي آ، هڪڙو وري ايم سي او آ، ميني زرعي بئنڪ جو مئنيجر ٿيندو امداد. پهلوان غلام نبي چانڊيو، علي شير ملاح، سائين صادق علي شاهه، پهلوان الانو مري، اچا سائين شوڪت شاهه. منهنجي بچاء سائين بگي شير جي گادي ويٺي آ، آصف علي سائين، آصف علي سائين جي مهر سدائين. واھ پهلوان واھ مختار زرداري واھ واھ مختار زرداري واھ اهو مختار زرداري ماريو. پهلوان سائين صادق علي جالان عمري سانگهڙ. پهلوان سائين صادق علي شاھ اهڙا پهلوان الان عمري سائين صادق علي شاھ الان عمري سيد ۽ مري پهلوان. ۽ وري به ٽي وي سنڌ ٽي وي وارن کان جي طرف کان جناب مختار شاهه علي ڊي او حيدرآباد جا مشڪور آهيون جيڪي سنڌ طرف کان هتي نمائندگي ڪرڻ آيا آهن سنڌ ٽي وي واري مراکي شير سنڌ شير ميبر طرف شير سنڌ پهلوان شير ميبر ياد مراکو سڄي سنڌ ۾ مونکي ٻڌايو ببر صاحب ببر صاحب ايترو ڊائريڪٽر. مهرباني نواب صاحب واري وئي نواب صاحب. فدا ملاح رحيم مري، فدا ملاح غلام نبي چانڊيو، علي شير ميربر، پهلوان بسم الله مري، امداد ملاح بسم الله مري. اچا وقت جو پهلوان گاهي خان زرداري، اچا گاهي خان زرداري، پهلوان هٿ جا پهلوان وفا فاڙي ملاح هوا، اهو پهلوان فدا حسين ملاح، اهو فدا حسين ملاح جنهن رحيم مري کي پٺو هڻي ماريو. واه پهلوان ملاح، فدا حسين ملاح، واه فدا. پهلوان علي شير امداد، امداد پهلوان بسم الله مري، سانگهڙ، سانگهڙ. امداد ملاح غلام نبي چانڊيو، علي شير مل پوئين آهي، ملاح ۽ چانڊيي مل پوئين. پهلوان علي شير ملاح سانگهڙ، علي شير ملاح سانگهڙ. واه پهلوان ملاح مار، واه ٻئي، ٻئي ملاح چڙهي ويا، ٻئي ملاح ماريا، ٻئي ملاح، ٻئي ملاح ماريا. پهلوان امداد ۽ هوڏانهن پهلوان علي شير سانگهڙ. ۽ ٻيهر اچو جوڙ ٺاهيون، ٻيهر اچو، اچو ٻاهر ٻئي دروازا. مخدوم ارشاد علي صاحب جن اڄ موجود آهن هن محافل ۾ ۽ شير شير محافل ۾ مخدوم ارشاد علي صاحب. اڄ يا راجا نثار جو مامو، راجا نثار مامو بدن، راجا نثار جو مامو بدن مامو. پهلوان علڻ مري قربان کي تمام ڀلي نموني مليو آ ۽ مغل صاحب ۽ عزيز سان مغل مليو قربان زرداري سان. واه صادق شاه جي صادق علي شاه جان شاه زنده جان شاه تون پوڙهو ناهين تون جوان جان شاه تون جوان ناهين جان شاه جي پٽ جو ڏيئو هي سائين وڏو آ صادق علي شاه هي سائين صادق علي شاه سائين جو پٽ آ صادق علي شاه. پهلوان امام الدين پهلوان امداد ملاح مختيار زرداري علي شير واه مير بر واه پهلوان وڙ ملاح واه وڙ مير بر واه وڙ ملاح واه واه ملاح واه پهلوان علي شير واه واه سانگهڙ سانگهڙ سانگهڙ. ايس ايچ او صاحب امام الدين معرفاڻي صاحب اعزاز موڪليو آ هي پوليس جو اعزاز آهي پنهنجي پگهار ۾ انعام 500 روپيا. لڳي تاڙي محترم جناب امام الدين معرفاڻي صاحب جي مهرباني جنهن مون اعزاز موڪليو آ پنجن 500 روپيا مهرباني امام الدين معرفاڻي. پهلوان امداد ملاح هٿ هجي امداد ملاح جا پهلوان امداد ملاح امداد ملاح ۽ پهلوان شهاب ميمڻ انعام جو قدر جو ملن جو رئيس محبوب خان سريوال موجود آهي. اي گهاماڻي، هو ڳوٺ گلاب لغاري امير آ معتبر آ، هي پوري سنڌ جا ملاکڙا ۽ پاڻ چيئرمين سنڌ جا پهلوان رئيس محبوب خان سريوال، پهلوان حضرت زرداري، زرداري پهلوان بادل مري. وڏي مهرباني معرفاڻي صاحب جي قابل احترام عزت مآ جناب امام الدين معرفاڻي صاحب ۽ جنهن هر ميلن ۾ انعام ڏنا ملن کي ۽ اسان انوسرن کي وڏي مهرباني. جناب امام الدين معرفاڻي انعام 500 روپيا اعزاز مهرباني. امداد هوڏا مل ممتاز ممتاز زرداري پهلوان محرم جمالي پهل ممتاز پهلوان پهلوان سخت مقابلو آهي واه پهلوان واڙي بمبرا واه واڙي مير سن واه سانگهڙ واڙي مير سن بمبرا واڙي بمبرا واه واه پهلوان بمبرا مير سڻ بنڀرو ماريو پهلوان مير سڻ بنڀرو ممتاز کي مير سڻ بنڀرو بنڀرا اوطاقين بنڀرا يار ويسن پهلوان مير سڻ بنڀرو انعام ڏيو پهلوان پهلوان امداد ملاح امداد ملاح. امداد ملاح، شاهه ميمڻ، شاهه ميمڻ، پهلوان حضور بخش زرداري، پهلوان بادل مري، بادل مري، حضور بخش زرداري، زرداري مري، پهلوان شهاب ميمڻ، هيڏانهن پهلوان امداد ملاح، شاهه ميمڻ، بادل مري، پهلوان حضور بخش زرداري، بادل مري، آ ميمڻ، آ ملاح، آ ميمڻ، پوئتي نه ڀڄ، پوئتي نه ڀڄ، گڏجي وڃو، گڏجي وڃو. پهلوان امداد ملاح، شاهه ميمڻ، امداد ملاح، شاهه ميمڻ، معرفڻ سڀ شوقين آهي، مل جو جنهن هر ضلعي ۾ هجي، ڪنهن تعلقي تي جنهن پوسٽ تي هوندو آهي، اتي ميلو ڏسي اتي ايندو آهي، معرفڻ صاحب جناب امام دين معرفاڻي، پهلوان. ميمڻ، ڪير ٿلهو آهين؟ ها ميمڻ، اهو رت مون کي هجي مان گهر وڃي کپايان ها رت. ها ميمڻ، غريب، ڪير ٿلهو آهين؟ هڻ غريب، چاچو، وارو، اندريون، ٻئي هڻ. جلدي ڪر. ۽ جناب محمد صادق بهادر ميربر صاحب، مون توهان کي چيو آهي ته ميربر جو ڪجهه نه ڪريان، اڄ جناب محترم محمد صادق ميربر، هن ڀيرا ميمڻ ۽ ملاح، ميمڻ ۽ ميمڻ، شاهديب، گڏجي پئو، گڏجي پئو. هي آخري پاڻي، آخري پاڻي. ڪيڏو ٿلهو آهين، جي ٽي وي نه هجي ها نه، ڪوئي ۾ ڪري وڃي ها. ٽي وي لڳي پئي آهي. پهلوان مون کي ڇڏيو آهي توهان مر مليء ته هي ٻيو ملاکڙو آهي. توهان جون وڏيون ڪوششون آهن مر مجي تاڻي جون. پر هن ڪري مان ڪليئر چوان ٿو مر مجي تاڻي. پهلوان آ ميمڻ گجب تاڪ چيم تاڪ چيم ويٺو آ مغل صاحب ۽ سڏ جناب امام دين ڪٿي آ اسري صاحب ڪٿي آ امام دين ٿورو مونکي منهن ڏيکاري امام دين صاحب مارفاني من ملان مان پوليس واري جيڪو آهيان منهنجي لاء اڄ به ايس ايڇ او آ مارفاني منهنجو اڄ ايس ايڇ او آ. هاڻي استاد سائين نذير احمد وسطڙو ملي ٿو. اسان جي محسن مهربان قابل احترام عزت مآب جناب امام دين معرفاڻي صاحب سان ايس ايس صاحب سان استاد نذير احمد وسطڙو پهلوان حضرت بخش زرداري امداد ماري امداد کي نام واه پهلوان واه پهلوان وڙي مري واه وڙي بادل مري واه واه ملاح واه. ابا مڱڻا ٿن ڏنا مڱڻا غريب مسڪين ٻچڙي وارا آهن واهه پهلوان هي پهلوان آهي. عبدالرحمان عبدالرحمان منهنجي زماني ۾ ڊي سي پي ڏني اڄ چوندو جناب منهنجو حضرت جا سائين جانب شاهي پٽ جا صادق علي شاهه ابا ڏيو مڱڻا کي ڏيو غريب آهن مڱڻا مسڪين مڱڻا مسڪين مڱڻا مسڪين آهن غريب آهن. تاڻي مخاطب نظير سو غلام کي سو لڳي پهلوان سنڌ ٽي وي جو ملاکڙو شير سنڌ شير ۾ پري ياد ملاکڙو ٿيو سنڌ کان وري پيو چنا ڪي کير اڳي مٺو ويڄ کنڊ ويتر مٺو وري ٻڌو آ جناب محمد صادق ميربر وري ٻڌو آ وڏو پارکو ور شوقين ور جناب محمد صادق ميربر ان کي ڏا انوار سنڌي انڙ هن پهلوان صادق علي شاهه ۽ پهلوان غلام رسول جلباڻي، علي شير ميربر ۽ مختار زرداري. معنيٰ پويان ميربر ڪارو ٿلهو آ، زرداري ٿورو بندرو آ. اڃا چيئرمين اچن ويٺا آهن، تارڪ چيئرمين جناب مڌو مانڌاڻا، محترم جناب ملازم مغل سچن اڃا ويٺا آهن. صادق علي شاهه جي معرفاني جناب سائين صاحب هيٺ اچو. امام نگان معرفاني معنيٰ چانڊيو معرفاني پاڙو آ. سائين صادق علي شاهه گڏجي آ غلام رسول جلباڻي صادق علي شاهه سانگهڙ وري به هار پاري مجي تاڻ کي جناب معنيٰ مجي تاڻ کي پاران محبوب خان سريوال جي هلي محبوب خان سريوال. ان کي ڏاڍا سرداري ان کي ڏاهي هي پهلوان صادق علي شاهه. پهلوان هٿ وچ رئيس محبوب خان سريوال هار پرايا گلن جا استاد نذير احمد وستڙي کي.